وليًّا وحافظًا كيدًا وناصرًا ودلولا وإن هداه تسكنه أرضك طوًّا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم مل کے سلوار پڑھو آل محمد رسول اکرم نے فرمان ہے بندہ فشار قبر کو محفوظ راسی جسڑی ذات واجے بلند سلوار نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی ناصر انبیاء نعرہ حد بلند کر کے نعرہ حیدری علی بادشاہ مل کے بواز بلند صلوات پڑھو واہ مالک اللہ تو ٹرایا سڈی ڈپٹی بھائی دا سفید بارواں قبول فرمائے اس ویلے کا صدقہ جتنے مومنین بے اولاد و مالک سے بے اولاد فرمائے بڑا ہر قدم ہر آنسو شام دی لٹی تے اجڑی بی بی قبول فرمائے بازار شام اچ بندہ روندا ودا ہے تے رو رو تے آدھا ودا ہے لوگو میں غریب ہاں خیال میرے پاس کریں شام ہو گئی ہے جھولی دراز کر بے دو وین کرے نا شام دی لٹی ہے اسے جگہ دی دے تیرے تے میرے چوتھے امام سدے آئے بندہ خدا غریب کیوں ودا سد رہنا ہے آقا کئی دی ہڑے تو میرے گھر چ فاقے میں بڑا غریب ہاں مولا فرمائے بازار شام ہے ایتھا مر ونجے لوگ تینو غسل دے سن جی آقا دے سن میں جو مسلمان ہاں کفن ہی کوئی سن جی آقا کفن ہی دے سن قبر دا ہے تمام انتظام ہی کرے سن اس علاقے دے سرداروں رات چشمہ بانتے وائے پئیے روتے فرمائے دن مر تو غریب نہیں غریب ہے میرا بابا حسین جن نہ غسل ملے آئے نہ کفن ملے آئے غسل پتران دا خون کفن کربلا دی گرن قید کربلا دے میدان اچ حبیب دا سر جھول اچ پائے بیٹھا اکبر دا بابا تے پوچھ دے بیٹھے کوئی زندگی دی آخری حسرت رائے گئی ہے آدھے آقا ہکا حسرت رائے گئی ہے مولا فرمایا میں حسین دی جھولی تیرا سارے میں چھو پہلے کس بھی گیا ہے تھے اجانی کوئی حسرت رائے گئی ہے رو رو تے آدھا بھی آقا زندگی ہوئے آ تیرے غم میں چھ راجی تے روما آ لوگ انو کیڑا پتا جو تیرے غم میں چھ رومن دی کیڑی بڑی عزت تو اپنے آپ نے تھوڑا سمجھی بیچھا تے شام ہو گئی ہے میں مکان دے بڑی ہیں جیڑے مکان دی خاطر آئیو غریب تو غریب بندہ مار بنیے نا تیلا شاہ جی غریب دے جنازے دا اعلان ہوتا ہے ہزاراں تے سینکڑا بندے غریب دے جنازے چی آ ویندے بندے جنازے چرائے ونجن تا کل خانی تے آندے کل خانی چرائے ونجن دوست رشتہ دار احباب کوشش کر کے چیلم تے ضرور آندے جن دے صف آزاد تے تم آیا بیٹھا ہے نا ایڈا غریب ہے نہ کوئی دے جنازے چ آیا ہے نہ کوئی دے کل خانی تے آیا ہے جن دا پہلا چیلم سجاد نہیں کیتا زیور لتھے نا پیو دی قبر نو گل رات ہے تے بیٹھے ناراض نو ہے جے نا پہلا چیلا مائی میری کوفہ ستوی پیشی آئی پتر نو بازار شام دکھا گئے میں اللہ راسی دا غریب بابا بڑی علاقے دا سید آئی مرحوم امام علی شاہ او دی لکھے مصدف دی ایک سطر پڑھنا دو وین کرے نا سیدن دی غربت دے اے اجازت بابا یولی اعتراض کر گو شام ہو گئی ہے مکان دے میں جڑے اسے دیت تے آئے جو غریب بندے گا ایا والکبار اجڑے بسدے آئے جگ تو سونے بسدے آئے جنا اجڑے غریباں دیاں قبراں نال قبراں نہیں رلیاں اجڑا نئے شیا روندے پٹیندے نہ کیوں نہیں آدھا مر کیوں نہیں ویندے
ਜਿਹੜੀ 28 ਰਜਬ ਦੀ ਆਥਰਾ ਟੁਰੀ ਐ ਏਡੀ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾਰ ਹੋਈ ਮੁਸੱਲੇ ਤਾਈਂ ਦਾਈਆਂ ਖੇਨਾ ਦੀਆਂ ਅੱਲਾ ਜਾਣੇ ਆਦਰਾ ਪਹਿਲੇ ਘਰਾਂ ਦੇ ਜੰਦਰੇ ਲਾ ਕੇ ਸ਼ਰੀਅਤ ਬੁਰਕੇ ਪਾ ਤੇ ਨਾਨੇ ਦੀ ਨਗਰੀ ਚੁੱਕੀ ਮੈਂ ਟੁਰੀਆਂ ਬਾਬਾ ਪਹਿਲੀ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਬੰਦਾ ਜਲਦੀ ਮਰੇ ਜਿਹੜਾ ਗੈਰਤ ਦਾ ਮਰੀਜ਼ ਹੋਵੇ ਦੂਜੀ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਪੁੱਤਰ ਜਲਦੀ ਮਰੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮਾਂ ਕਹਿ ਦੇਣ ਹੋਵੇ ਤੀਜੀ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਵੀਰਾ ਜਲਦੀ ਮਰੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਭੈਣ ਕਹਿ ਦੇਣ ਹੋਵੇ ਪੁੱਛਦੀ ਆਈ ਵੇ ਮਹਾਰੀ ਮੇਰੇ ਪੇਰਾ ਤੇ ਵਰਮ ਆ ਗਏ ਕਈ ਦਵਾਰਾ ਨਰਾਬ ਨਾ ਹਰ ਮਜਲੇ ਦੇ ਮੇਰੇ ਆਖੇ ਤੇ ਚੌਥੀ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰ ਮੈਂ ਆਖੇ ਦਸ ਮੋਮੇਨ ਉਚਰੋ ਤੇ ਹਰ ਮਜਲੇ ਦੇ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰ ਸ਼ਾਲਾ ਛੋਟਾ ਪੁੱਤ ਪਿਓ ਦੇ ਨਾਲ ਕੈਦੀ ਨਾ ਹਰ ਪੰਜ ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਆਦਾ ਇੱਕ ਮਰ ਸਿੱਧੀ ਦਾ ਘਰ ਮੇਰੀਆਂ ਤਲੀਆਂ ਬੜੀ ਜੋਏ ਓ ਮੈਂ ਤੇਰਾ ਜ਼ਖਮੀ ਪੋਤਰਾ ਕਦਰ ਕੀਤੀ ਕਰ ਜੋ ਧੀ ਦੀ ਕਦਰ ਅੱਲਾ ਬਣਾਈ ਜਦਾ ਵੱਡੀ ਉਹ ਪਵੇ ਮੇਰੇ ਹੱਥ ਵੱਧੇ ਨਾ ਭੁਲਾਏ ਭਾਵੇਂ ਗੁਰਬਾ ਤੋਂ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਧੀ ਨੂੰ ਸ਼ਾਮ ਦਾ ਦਵਾਰ ਬਣਾਵੇ ਜਿਤਨਾ ਦੂਰ ਹੋਵੇ